راجا ميمڻ تان الائي سڃاڻيس الائي هاڻي نه سڃاڻيس، گهٽ به چينج ٿي ويو آ. هي ٽرين جو دٻو آ ۽ مالڪ پاڻ. هي اسان جو ٽي ٽي آ. اسلم ڀٽو صاحب به الائي هي سڄي دوست سڀ دوست اسان جا آيل آهن. نه هي ڇا ڪيئي ڪڏهن ڪيئي؟ کل نه پر ٻڌاء ريسيٽ ڪيئن؟ دوستو هي هڪڙي گاڏي آ اها ڏسڻ آيا آهيون اسان. هيء جيڪا لائين آهي هيء مارڪيٽ آهي. مارڪيٽ معنيٰ توهان کي ننڍي وڏي گاڏي هن مارڪيٽ ۾ اچي هتي بيهندي آهي پوء اهو مڇي مارڪيٽ جيئن ٿيندي آهي نه گاڏي ايندي گراهڪ ڀڄندا ايندا بس. دوستو اڄ 9 محرم آهي ۽ 9 محرم تي اسان جو دوست آهي راجا ميمڻ ۽ راجا ميمڻ هميشه نياز ڪندو آهي ۽ سڄي سنگت جيڪا به ميڊيا جي جيتري به سنگت آهي سڀ هتي ايندي آهي. راجا ميمڻ تان الائي سڃاڻيس الائي هاڻي نه سڃاڻيس گهٽ به چينج ٿي ويو آ بابا هي راجا ميمڻ هي ٻروچ ميمڻ ٿو لڳي مونکي سو هي سڄي سنگت پي آئي آ اسلم ڀٽو صاحب به الائي هي سڄي دوست سڀ دوست اسان جا آيل آهن سائين اسلام عليڪم اڙي سليم جان صاحب خير محمد کهڙو ڪافي ڏينهن کان پوء آيو آ ۽ نياز جا ٻه ٽي گرا وري اسان کي مونکي لڳي ٿو زندگي آهي اڃا نصيب ٿيندا سو باقي سنگت ڪجهه ٿي وئي آ ڪجهه وري اچن پيا هينئر. اها هي مصطفيٰ عباسي جا ننڍڙا آهن ماشاءالله وڏو وڏو پٽ پرڻيو اٿس ان کان پوء هي ٽرين جو دٻو آ ۽ مالڪ پاڻ. هي اسان جو ٽي ٽي آ. هي ٽرين جو دٻو آ هي ڏسو ماشاءالله هڪ ٻه ٽي چار ماشاءالله هڪڙي ننڍڙي آ نه ڀا پنج تني پنج ماشاءالله ماشاءالله. دوستو ڪافي ڏينهن کان مان پنهنجي دوست کي ڳوليان پيو. پر هي هتي گهمندو پيو ٿئي مونکي نظر نه پيو اچي. هي حليو چينج ڪيو اٿئي الائي ڇا هي ڇا ڪيو اٿئي؟ ڇوٽا ڊون. ڇوٽا ڊون بڙا ڊون پهلي بڙا ڊون پهلي بڙا ڊون نه هي ڇا ڪيئي ڪڏهن ڪيئي؟ کل نه پر ٻڌاء ريسيٽ ڪيئن؟ بس ائين ئي ڇوٽا ڊون. سافٽ ويئر اپڊيٽ ته نه ٿيو اٿئي؟ ڇوٽا ڊون ڇوٽا ڊون. اڙي هو مان هلو هو مان ڪيان ٿو پر مونکي ٻڌاء توکي صلاح ڪنهن ڏني آ؟ صلاح هن ڏني آ. ڪنهن ڏني آ؟ هن ڇوٽا ڊون. صلاح ڪنهن ڏني اٿئي؟ ڇوٽا ڊون. مان ته توکي نه ڏني آ. ڇوٽا. مان توکي صلاح ڏني ڪونهي. ڇوٽا ڇوٽا ڊون. ابا هلو دوستو ابا هل گاڏي ته ڏيکار گاڏي ته ڏيکار. هل. ڇوٽا ڊون. هل ته سهي ٽڪڙ واهه ئي ته سهي. قسم سان گول گپو ته سهي. هل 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 هل. دوستو ان تي ڪمينٽ ڪندا رهجو. پويون ڪيئن ٿو لڳي اڳيون ڪيئن ٿو لڳي مار خور ته وهي. ڇوٽا ڊون ڇوٽا ڊون. دوستو هي ننڍڙي ڏسو. اڙي ٻلي ڪنهن جي آ؟ تنهنجي آ؟ ڪنهن جي آ؟ او ڀڄي وئي ڀڄي وئي. هاڻي الائي ڪنهن جا پئسا ڀرائيندا توکان. نه وڃ ٻاهر نه وڃ ٻاهر نه وڃ هيڏي نه وڃ. ڀاء آ تنهنجو. هي ماڻهو ڏسو، هي جنهن به ٻار کي ڏسندو آ نه، هي گنجو هن کي ائين پڪڙيندو آ، هاڻي سائين هي اسان جي دوست هي ننڍڙي آ، پر اها هن کي ڇڏيندو ئي ڪونه. هي ويچاري گيٽا ڏسو نه، هي ڇا ڪري ڇڏيو اٿئينس. ڇا ڪري ڇڏيو. ڪاڏي ويندي پيو؟ قمبر. گمبٽ. ڪيڏي ڪيڏي؟ قمبر قمبر. قمبر قمبر. ها نالا ڪيا هي؟ اچھا ڪيا کاڌا هي اڄ؟ انڊا ماني. چيس تيز انڊا ماني. تيز تيز ڳالهاء. ڪيا کاڌا هي اڄ؟ ڪيا کاڌا هي اڄ؟ انڊا ماني. تيز تيز. انڊا ماني. تيز تيز. اچھا ۽ ڪيڏي ويندي پيو؟ گمبٽ. ڪيا کاڌا ڪيا هي؟ ڪيا کاڌا هي؟ ڪيا کاڌا هي؟ ڪيا کاڌا ميڪو ٻڌا سي ميڪو. ڪيا کاڌا هي؟ ڪيا کاڌا هي؟ ميڪو ٻڌا سي. ٻڌا. ڪيا کاڌا هي؟ تيز ٻڌا تيز. انڊا ماني. تيز ٻڌا. انڊا ماني. انڊا ماني. هي ڪهڙا آهن؟ نئين ڪپڙي پاتي. اي وري ٻيا. اي نئين ڪپڙي پا. اڙي واه سينڊل به پاتا. سينڊل به پاتا ئي ڪيا. سينڊل به نوان گل گل. اي اي بڙي پاتا پاتا ئي ڪيا. ڪاڏي ويندي پيو؟ قمبر. قمبر. مان جڏهن به نڪرندو آهيان مون کي سلام ڪندو آهي. ڇا نالو نام بتاؤ. ميرا نام محمد دانيال هي. دانيال اور يي؟ ميرا محمد زين. يي شرما کيون رها هي؟ يي شرميلي. لڙڪي هي لڙڪي هي. يي لڙڪي هي. بدتميز. گدي ڪي قميص. اوئي تو ادھر آ تو ادھر آ تو ادھر آ تو ادھر آ تو ادھر آ. انکل يي رابعه جهڙي هي ادھر ڪي بچي ايسي هي هين. چل اس ڪي پھر. جيسي هي هين. ديکا. بس آپ انڪل ڪو لائيڪ ڪرو سبسڪرائب ڪرو. اوڪي. دوستو هي هڪڙي گاڏي آ اها ڏسڻ آيا آهيون اسان ريبون آ 2008 ماڊل ۽ هي دوست منهنجو آيو آ ساحل به گڏ آ ابا گاڏي ڪيئن آ؟ گاڏي هاڻي چاٻي ملي ته گاڏي چيڪ ڪيون ٻاهران ته گاڏي ريڊي ٽو. ٻاهران پسند آ؟ اوڪي. دوستن کي به ڏيکاريون؟ دوستن کي ڏيکاريون. ابا توکي به پسند آ؟ ٺيڪ آ دوستو هي اٿو ٻاهران گاڏي ڏسي ڇڏيو. هي آ رم ڀلا لڳل اٿس رم صفا ڀلا لڳل اٿس ۽ هن پاسي ڏانهن هن پاسي ڏانهن ڪٿان ڊينٽ وينٽ ته نه اٿس ڊينٽ وينٽ ڪٿان نه اٿس گاڏي صاف آ 2008 ماڊل آ. ۽ هتان به ڏيکاري ڇڏيان توهان کي. گاڏي اسان کي پسند آئي آهي پر اندران اڃا نه ڏٺي آهي. همراهه ويل آهي، اچڻ وارو آهي. اسان هتي ويٽ ٿا ڪيون، پوء ڏسون ٿا ڇا ٿو ٿئي. ابا باقي ته ڳالهيون ٻالهيون تايون ٿي ويون نه، صرف اندران گاڏي چيڪ ڪرڻي آهي. ٺيڪ آهي اوڪي. رم جي مان تعريف ڪيان پيو نه، رم توهان کي ويجهي کان ڏيکاريان. رم ڏسوس ڪيڏا ڀلا اٿس. ٽائر به وچولا اٿس، ٽائر چڱا اٿس معنيٰ خراب نه آهن، ڀلا آهن. لائيٽون وائيٽون نيون لڳل اٿس، لائيٽون بلڪه پويون به سڀ نيون لڳل اٿس، پويون اڳيون وري ٿوريون پراڻيون آهن. بهرحال گاڏي لڪ ۾ آهي. ادا هن شوروم تي آيا آهيون رحيم موٽر وٽ، هتي اسان جو سنڌراڻي دوست به هوندو آهي، سو هتان هڪڙي گاڏي کنئي آهي ميرا، ميرا آهي بابا، ميرا ڪهڙو ماڊل آهي؟ 10 12 نه؟ جي 10 12. سنجراڻي اهو ته بابا مشهور ٿي ويو آهي الائي. هائي وعليڪم السلام ڪيسي هو؟ ٺيڪ ٺاڪ اي ون فرسٽ ڪلاس. ۽ هي منهنجو پٽ آهي ساحل، هي ادو آهي. سو هي شوروم آهي، هتان گاڏي ورتي آهي، گاڏي آهي ميرا. هتي اسان جو دوست به هوندو آهي ناني، ناني الائي ڪاڏي هليو ويو آهي، غائب ٿي ويو آهي. ڪاٿي آهي؟ ناني ڪٿي آهي ناني؟ ناني ناني برباد لڳو پيو آهي صفا. شڪار ٿو ڳولي ناني. دوستو مان توهان کي زوم ڪري ڏيکاريان. هي اٿو ناني، چئي ٿو شڪار ٿو ڳولي. آهي شڪاري وڏو. سو شورومن جي هيء پٽي آ، سڄي شورومن جي پٽي آ. هر گاڏي هتي ملندي آ. مطلب هيء جيڪا آهي نه، هيء جيڪا لائين آ، هيء مارڪيٽ آ. مارڪيٽ معنيٰ توهان کي ننڍي وڏي گاڏي هن مارڪيٽ ۾ اچي هتي بيهندي آ. پوء اهو مڇي مارڪيٽ جيئن ٿيندي آ نه، گاڏي ايندي، گراهڪ ڀڄندا ايندا، بس مڇي مارڪيٽ وانگي شروع ٿي ويندا آهن. سو هي وڏي پٽي آ، مين پٽي آ. هي جيڪو قائد اعظم جو روڊ ويندو آ ڊبل، اهو ئي روڊ اٿو. هي سڄي پٽي شورومن جي اٿو. اوهان ڪهڙا حال ٿي؟ خوش آ سومرا صاحب مزي ۾ ٽاٽ صفا سيٽنگ سولنگي سولنگي بابا هن يار تنهنجي هڪڙي وڊيو ٺاهي ياد اٿئي نه وڏي وائرل ٿي نه اسڪول مان آهين ڪٿان آهين ڳوٺ آهين سو هن ادي جي وڏي وڊيو اسان وٽ هلي هي شوروم اٿو گاڏي اچڻ واري آ ميرا اها وتي آ اها به توهان کي ڏيکاريون ٿا چيڪ ڪرايون ٿا هي پراڻو آ نئون آ پراڻو ڇا ۾ پراڻو آ نٽ بلٽ ٽائيٽ اٿئي نه ها نه پوء باقي ڇا ۾ پراڻو آ؟ اهو ٿورو انجن جيڪو آهي نه ڊيزل انجن آهي آهستي آهستي مٿي وڌندو آهي. انجن ڊيزل ڊيزل انجن آ اڙي پوء اسٽارٽ ڪرڻ ۾ وڏو بليڪ وارو انجن نه هوندو آهي ها اهو جيسيتاڻي ڪونه کائيندو تيسيتاڻي انجن پوء سائين هن کي اسٽارٽ ڪرڻ ۾ ته وڏو ٽائيم لڳندو ٽائيم لڳندو آهي ٽائيم لڳندو نالو ڇا اٿئي؟ شهريار شهريار اڄ کان پوء تنهنجو نالو ڊيزل رکون؟ ٺيڪ آهي پڪ ابا ٺيڪ آ ابا شهريار جو نالو اڄ کان پوء ڊيزل اٿو. اي شهريار شامي نہیں کچھ بھی نہیں ڈیزل ہے یہ بھائی نے بولا یہ بہت سلو ہے ڈیزل ہے میں نے بولا آج کے بعد اس کا نام ڈیزل ہی رکھتے ہیں اب تو کي منظور آ وڙهندي ته نه ني عمران ڀاء هاڻي اڄ آيو آهي ڪم کان ۽ ڇٽيون جام ڪندو آ هي توهان جي ويڊيو ۾ رڪارڊ اٿو هي ماڻهو هاڻي ڇٽي ڪندو عمر ڀر جي لاء ڇٽي ڏئي ڇڏندو. اڙي هي ته سزاء موت ٿي چئي وا هاڻي معنی موڪل ڪئي ته ڇٽي هتان. پٽ ڪنهن جو آ؟ لاهوتي جو. اهو ڇا ڪندو آ لاهوتي؟ لاهوتي ڇا ڪندو آ؟ ڦاسي ڏيندو آ. بازيگر آ؟ ڇا ڪندو آ؟ ڦاسي ڏيندو آ. ڦاسي ڏيندو آ؟ سچ ۾ ٻڌا. ها سچ ۾ هن والد صاحب ڦاسي ڏيندو آ جيل ۾؟ اي ابا مان هن کان سائيڊ ٿو ڪيان هن واري پيء جي منهن ناهي لڳڻو ها ائين نه ڪري نه اسان کي به ايئر ڪولر دوست رکيو آ ترقي ٿي وئي آ دوست هي به شوروم آ پريون به شوروم آ جتي القدوس لکيل آ اهو به دوست جو شوروم آ سنجراڻي ڀاء جو سو اسان وٽ وري گاڏي جنهن مهل کٽي ويندي آ نه ته پوء هن کي عرض ڪندا آهيون وا اچون چوندو آ هليا اچو هليا اچو پوء چاٽ کارائيندو آ چانهيون پياريندو آ ڪاوا پياريندو آ ابا اڄ ڪاوو پياريندين؟ ها حضور هاڻي ڪاوو ٺھرايون ٿا. اوڪي واهه. دوستو ميران جيڪا چوان پيو اها هيء گاڏي آ ۽ 2010 ماڊل آ 12 جو جيڪا رجسٽر 12 جي آ هي گاڏي آ ۽ هي گاڏي پاڻ وٺي ڇڏي آ اندران به مان توهان کي ڏيکاريان ٿو ڀلي گاڏي آٽوميٽڪ بهترين گاڏي آ ۽ تقريبن دوست جيڪي آهن هن کي ابر ڪريم جي لاء وٺڻ پسند ڪندا آهن ۽ فيملي وڌيڪ وٺندي آ فيملي جي هلائڻ لاء ڏاڍي ڀلي آ معنيٰ ليڊيز خاص ڪري جيڪي آهن هن گاڏي کي الاهي پسند ڪنديون ننڍي گاڏي آ جتان ڪٿان نڪري ٿي وڃي ڀلي گاڏي آ رم بم لڳل اٿس ٽائر ٻائر نوان اٿس گاڏي جي انجڻ 100% آهي پنهنجي انجڻ اٿس وڌيڪ وري مان توهان کي پنهنجي ٻئي ولاگ ۾ هيء گاڏي ڪمپليٽ ڪري ڏيکاريندس في الحال اسان شوروم تي آهيون هي اسان جو دوست عتيق هي شرمائيندو آهي هي جڏهن به اسان وٽ هوٽلن تي ايندو آهي نه هڪڙا کدڙا ايندا آهن هن سان ڏاڍو ملندا آهن بهرحال چوان هي شرمائي ٿو هي عتيق شرمائي ٿو مان چيو اسان وٽ جنهن مهل ايندو آهي هوٽل تي ته کدڙا ايندا آهن ته شرمائي ٿو. نه ني اتي نه شرمائيندو آهي نه اڇا. دوستو فائنلي هي ربون وٺي ڇڏي سين هاڻ توهان سوچيندا هوندا اڳيون هي ڇا مسئلو آهي هن جون لائيٽون کولرايون آهن لائيٽون هن جون بف ٿينديون مطلب ٿورو ميريون هيون حالانڪه پويان بلڪل صحيح اٿس پويون نيون اٿس باقي اڳيون لائيٽون کولرايون اها اسان وٺي ڇڏي سين گاڏي. ۽ هاڻي هن جو ڪم شروع ٿي ويو آهي ٺهرائڻ. Body wise engine wise first class آهي. سي پلسي وي پلسي فائل وائل اوڪي اٿس. بس اهي لائيٽون هن جون بف ڪرايون پيا. اندران حالانڪه ڏسو نه ڪيڏي ڀلي نڪتي آهي. فرسٽ ڪلاس گاڏي مير مٽي اٿس. باقي هي ڏسو نه ڄاري واري هي ڪيڏي صاف سٿري اٿس اي سي جي فرسٽ ڪلاس آهي گاڏي. سو دوستو هي ولاگ پسند آيو هجي ته لائيڪ ڪجو پنهنجي ڀاء جي چينل کي سبسڪرائب ڪجو ڇو ته ڪل الاهي دوست آهن جيڪي سبسڪرائب نٿا ڪن. اڇا رم تان کي مان ڏيکاريان الائي نه نوان رم اٿس ٽائر به ڀلا اٿس نوان رم اٿس 2008 جو ماڊل آ ۽ هينئر هن کي ٺاراهينداسين وري جڏهن تيار ٿي ويندي ته وري توهان کي ڏيکاريندس سو سبسڪرائب ضرور ڪجو ٻيهر مان توهان کي چوان ٿو پنهنجي ڀاء جي چينل کي سبسڪرائب ضرور ڪجو لائڪ ضرور ڪجو ۽ منهنجو پيج آهي فيس بڪ تي نٽ بولٽ جي نالي سان ان کي به لائڪ ڪجو ۽ فالو ضرور ڪجو وري انشاء الله ٻي وڊيو ۾ پاڻ ملنداسين تيستائين ڪيون ٿا پاڻ الله حافظ پر توهان کي مان گنجو ملايان ٿو اينڊ ۾. گنجا سبسڪرائب لاء چو نٿا ڪن ماڻهو يار دوست سبسڪرائب نٿا ڪن. ادا دوستو دوست کي سبسڪرائب ڪيو وساري ڇڏيو الائي ڇا جي ڪري مونکي ۽ پنهنجي دوست عمران چانڊيي کي ۽ گڏو گڏ گاڏيون به ڏسندا هلو هي هلڪي سي ٿوري جي ٽچنگ آ پوري گاڏي جينيون آ سوئفٽ ڪلر. هي سوئفٽ جيڪا آهي سا ٻئي ولاگ ۾ ڏيکارينداسين حالي في الحال ائين ڏيکاري ٿو ڇڏيان متان بعد ۾ فائنل ڪنداسين. ٺيڪ آ ۽ استاد ڪلر لاء اسان مٽائي چڪا آهيون اهو استاد آهي. استاد هي آ استاد نالو توهان کي ٻڌايون ٿا استاد نام بتا دو. محمد زين نام هي ميرا. محمد زين پهلي به وڊيو بنائي ٿي نه؟ جي جي. پهلي به وڊيو بنائي ٿي اسان اڇا دوستو هي جيڪو ڊبل روڊ اچي ٿو نه جيڪو پهلوان ڳوٺ وارو اهو راڊو ڏي وڃي ٿو ان جي وچ تي آهي اسڪول مشهور آ نيڪسٽ نيڪسٽ اسڪول جي ڀرسان هي هتي شوروم آ جنهن کان به پڇندو ادو توهان کي ڏسيندو بلڪه توهان چوندو ته يار جو هڪ نٽ بلٽ وارا آهن اجرڪ ٽي وي وارا آهن هي توهان کي ڏسيندو ۽ هي بهترين پينٽر اٿو صفائي اٿس هٿ ۾ ڏاڍي صفائي اٿس ماشاءالله باقي هي جيڪا سوئفٽ هتي توهان کي سڀاڻي ڏيکاريندم ولاگ وڏو ٿي ويو آهي انشاءالله وري نيڪسٽ ولاگ ۾ گڏ هونداسين تيستائين ڪيون ٿا پاڻ الله حافظ.